እዚ አገልግሎት ድምጽ ሰላምና እዩ። አገልግሎት ሬዲዮ ሰላምና ኩሉ ግዜ ምሽት ካብ 8 ፍርዓን ክሳብ ሰዓት 9 ብ31 ሓጺር ማዕበል ይፍኖ። ሎሚ እውን ጥዑም ዜና ዝብል መደቢና ሒዝና ቀሪብና ዘሎና ብስም ጎይታናን መድሓኒናን የሱስ ክርስቶስ እዙ ሰላምታና ኣብዘ ዘለኹም ይብፃሕኩም ክቡራት ሰማዕትና። ሎሚ እውን እቲ ወትሩ ሓሙስ ዝመሓላለፍ ናይ መጽናዕት መጽሓፍ ቅዱስ ብሓባር መደቢና ቀሪብና ዘሎና። ናይ ሎም መጽናዕትና ካብ መልእኽቲ ያዕቆብ ምዕራፍ 1 ፍቕዲ 26 ኮይኑ ልሳና ንቈፃፀር ብዝብል ኣርስቲ እዩ። ቅድሚኡ ግና መዝሙር ብናን ፈትወኩም ሰማዕትና ሰላም እግዚአብሔር ይብዛሐልኩም። ሕጅውን እቲ ብተኸታታሊ ሓሙስ በሰዓ ዝነቕርቦ ዘለና መደብ መጽናዕት መጽሓፍ ቅዱስ ኢና ሒዝና ቀሪብና ዘለና። ኣሕዋተይ ምሳይ ኣለዉ። ናይ ሎሚ መጽናዕትና ኣብ ያዕቆብ ምዕራፍ 1 ፍቐዲ 26 ልሳና ንቈጻጸር ትብል እያ። እግዚአብሔር ሎም መዓልቲ ብቓሉ ንልብ ነብስ ወከፍና ክዛረቦ ሓብትና ጸዳል ክጽልየልና ኻታ እየ። ኣራይ ንጸሊ። ብሩኽ ኣምላኽና፣ ሕጂውን ደጊምና ናባኻ ንቐርብ ኣለና። ደቅኺ ካብ ኣምላኽ ዝተምሃሩ ክኾኑ እዮም፣ ሰላም ደቅኽ ድማ ክበዝሕ እዩ ተባሂሉ ከም ተጻሕፈ ነብሲ ወከፍና ጐይታ ኻባኻ ክንምሃር መጺና ኣለና። ሓደ እኳ መምህር የለን፣ መንፈስ ቅዱስ ግና ይምህር፣ መንፈስ ቅዱስ ግና የለብም እሞ በሰዓት እዚ እስኻ ክትምህረና እሞ ከናፍርና ከምቲ ዝግባእ ክንቋጻጸር ክንክእል ክትረድኣና ብጐይታናን መድሓኒናን ብየሱስ ክርስቶስም ንጽሊ ኣለና። ብንዛረቦ ዘበለ ኩሉ እስኻ ክትከብር ንጽሊ። ንሰማዕትና እውን በሰዓት እዚ ንኹሎም ከከም ዘድልዮም ክትባርኾም ነዚ ቃል እዚ እውን ኣብ ውሽጦም ኣትዩ ንበረኸት ንለውጢ ክኾኖም ንስኻ ክትረድኦም ንጸሊ ጐይታናን መድሓኒናን ብየሱስ ክርስቶስም ኣሜን ኣሜን። ተባረኺ ጸዳል። እስኪ ሓፍትና ፌቡ እዛ ጥቕሲ ከተንብብልና ዶኒ? ያዕቆብ ምዕራፍ 1 ጥቕሲ 26 ሓደ እኳ ንልቡ ደኣ ዘስሕቶ እምበር ልሳኑ ዘይለጉም እንተሎ ንኣምላኽ ዘምልኽ ከም ዘሎ እንተመሰሎ ኣምልኽኡ ከንቱ እዩ። እወ
እዛ ቃል ከምዛ ዘንበበት ተሓፍትና ኣብቲ ሓዳሽ ትርጉም ዘላ ሞኸም በባኤ ሓደ እኳ ንእግዚኣብሄር እምልኾ እየ እንተበለ ልሳኑ ግና ገቲኡ ዘይክእል እንተኮይኑ ንገዛ ርእሱ ድኣ ይጥብር ኣሎ እምበር ኣምልኽኡ ከንቲ እዩ ትብል እዛ ቓል ከምታ ዘላታ እያ ኣምላኽ መስገን እዚ ፀሓፋይሲ ነዛ ቓል እዚኣ ክፅሕፋ ከሎ ወይ ከዓ ሃርያ ያቆብ ነዛ ፅሕፍቲ እዚኣ ክፅሕፋ ከሎ ሲ እንታይ እዩ ነይሩ ዕላሞኦ ሓውና ካሕሳይ ነዚኣ መብራህካ ኣልና ዶ ራይ ኣምላኽ መስገን ከምቲ ኣብ ዝሓለፈ ዝረኣናዮ ብዛዕባ ምግባር ኣገዳስነት ናይቲ ዝሰምዖ ምግባር ተዛሪቦም ኣብዞን መቐፀልታ ናቱ እዩ ዝመስል ሓደ ካብቲ ነቲ ኣምልኾኦም ነቲ ንኣምላኽ ምግልጋሎም ከንቱ ክገብር ካብ ዝኽእል ነገር ንሱ ድማ ልሳንካ ዘይምልጓም ክጥንቀቑ ከም ዘለዎም እዩ ክሕብሮም ደልዩ እንተዘይኮይኑ ግን ኩሉ እቲ ኣምልኾኦም ሲ ዋጋ ዘይብሉ ከም ዝኾነ ምእንቲ ከዘኻኽሮም ይመስል ጎይታ ዕዚዙ ይባርኽካ እሱ እዩ ሓብትና ፌ በንከ ኣብዚ እንታይ መወሰኽክሉ እዋ ንሱ እዩ ከም ዝበሎ ሓደ ካብቲ ክንገብሮ እንኽእል ነገራት እዩ ዝጠቅስ ዘሎ ልሳን መፅሓፍ ቅዱስ ኣብ ምሳሌ እንታይ ኢሉ ኣሎ ካብቲ ንኸተማ ዝገዝእ ሲ ኢሉ ንመንፈሱ ዝገዝእ ይሕይል ኢልዎ ኣሎ ስለዚ ልዕሊ ኩሉ መልሓስና ክንገዝኦ እዩ ዝነግረና ዘሎ እዚ ከዓ ሓደ ካብቲ ኣምልኾ ተባሂሉ ዘሎ ነገራት ማለት ብግብርን ኮላይ ንእግዚኣብሄር ከነኽብሮ ከለና ልሳንና ከዓ ከነስተውዕለሉ ከም ዘለና ዓብ ተራይ ፃወት ምዃኑ ሂወትና እዩ ድምዕዶም ዘሎ እግዚኣብሄር ይባርኹ ኣሜን ተባረኺ ፌቡ እስከ ኣብዚ ድማኒ ሓብትና ፀዳል እንታይ ትውስኽሉ እግዚኣብሄር ኣምላኽ ይመስገን ኣብታ ናይ ያቆብሲ ሓፈሻዊ ያቆብሲ ንምንታይ እዩ በዚ ነገር እዚ ክዛረብ ዝኸኣለ ኢለስ ናብቲ ናይ ሓድሽ ትርጉም ከይደ ይርዮ ነይረሲ እንታይ ኢሉኡሲ እምነት ብዘይ ግብሪ ምውት ምዃና ንምርዳእ ሓደ ካብቲ ክገብርዎ ዘለዎም ከዓ ብፀጋ እዩ ምድሓን ኢሎም ነቲ ናይ ግብሪ ነገር ዕሽሽ ክብልዎ ከም ዘይብሎም እዩ ትዕላምኡ እቲ ናይ ግብሪ ድማ እቲ ልሳን ምቕዳስ ከዓ ንባዕሉ እንታይ እዩ ግብሪ እዩ ልሳንካስ ክትቅደስ ክትክእል ኣለካ ብልሳንካ ንድሕዳእ ዘይተቐዲስካ ከዓኒ ኣምልኾካ እንታይ ከም ዝኾነ ከንቱ ከም ዝኾነ እዩ ከርእዮም ደልዩ ዘሎ እዚ ፀሓፊ ኣሜን ተባርኹ ኩልኻትኩም ብጣዕሚ ፅቡቅ ጌርኩም ኣብሪህኩም ኣለኹም ብዙሕ ዝውስኸሉ ነገር የብለይኒ ግን ክገርመኩም ልሳን ካብተን ዝነኣሳ ክፍሊ ኣካላት ሓንቲ እኳ እንተኾነት ግን ኣዝያ ሕስምቲ ብዙሕ ነገር ኣብ ሓፂር ግዜ ተባላሹ ስለ ዝኾነሲ በጃኹም እዛ ልሳንኩም ልጓም ግበሩላ ወይ ከዓ ንኣፍኩም ቀፊር ግበሩሉ ጎይታ መታን ክኸብር እናበለሲ ክምዕዶም ዝደለየ ይመስል እዚ ሃዋርያ ኣምላኽ መስገን እምበኣር ናብቲ ካልኣይ ሕቶ ክኸይደ ካብዚ ሲ ነብሲ ወከፍናስ እንታይ ክንምሃር ንኽእል ኣብ ዝብል ኣብዚኣ ንኻሕሳይ ሓወይ ተዓድል ክቦ እየ ካብዚ እንታይ ና ንምሃር ንዝበለቶ ንምምላስ ሓደ ንኣምላኽ ዘምልኽ ከም ዘሎ ዝመስሎ ሰብ ኣብቲ ዝረአ ባህርያቱ ብዙሕ ኣበር ዘይተረኽበሉ ግና ኸ ልሳኑ ዘይለጉም ልሳኑ ዘይለጉም ማለት ዝሓሚ ምስጢር ዝዘሩ ዝፃረፍ ንሰብ ዝጸልም ከምኡን ዘረባ እሽነት ዝዛረብ ትምክሕተኛ ዘይግባእ ዋዛ ዝዛረብ መርገም ዝዛረብ ምረት ዘውስእ ወዘተ እዚታት ዝመሰለ ነገራት ካብ ልሳኑ ዘውፅእ ሰብ ንርእሱ እዩ ዝጥብር ኣምልኽኡ ከንቱ እዩ ኣብ ኣምላኽ ምንም ተቐባልነት የብሉን እዩ ዝብለና ዘሎ ማለት እዩ ናይ ሓቂ ንኣምላኽ ተምልኽ ምዃንካ ዘይምዃንካ ንምበኣር በዚኣ ኸ ተተረጋግፅ ትኽእል ኢኻ ማለት እዩ ልሳንካ ክትለጉም ትኽእል ዲኻ ወላስ ኣይትኽእልን ልሳንካ ክትለጉም ንድሕርዳእ ዘይትኽእል ተኮንካ ሽግር ኣሎ ተኣምልኾኻሲ ከንቱ እዩ ንኣምላኽ ስናይ ብሓቂ ተምልኾ የለኻን ማለት እዩ ምናልባት ቅንዕ ንኣምላኽ ክህልወካ ይኽእል ብዙሕ ግብረ ሰናይ ትገብር ትኸውን ትኽእል ፍሉይ ናይ ጸሎት ጸጋ ክህልወካ ይኽእል ወይ ርእስኻ ንኣምላኽ ዝወፍኻ እውን ክትከውን ትኽእል ልሳንካ ልጓም እንተዘይብላ ግን ገለ ሽግር ኣሎ ማለት እዩ ልሳን ድማ እንታይ ኢልዋ ምልኣት ልቢ ከም ዝዛረቡን ኣብ ካልእ ቦታ ተዛሪቦ ኣሎ ማለት እዩ ስለዚ ፀገም ስኣበዩ ዘሎ ኣብ ውሽጢ ሓደ ዘይተመንቀሰ ኣብ ውሽጢ ገለ ሽግር ኣሎ ማለት እዩ ስለዚ ካብዚ ንምሃሮ እዚ ሽግር እዚ ንድሕር ኣለና ኮይኑ ሲ ከነዕርዮ ዝግባኣና ነገር ዓብዪ ሽግር ምዃኑ ንምሃር ወይታ ይባርኩም ሕራይ ተባረኽ ካሕሳይ እስኪ ካብዚኣ ቐፂልና ድማ ፌበነይ ኣብዚ እንታይ ትውስኽሉ እሺ ካሕሰኖ ፅቡቅ ጌር ገሊፅዎሎ ዘርዚርዎሎ እቲ ብኣፍና ክንዛረቦ ዘይግባኣና ነገራት እወ ንሱ እዩ ማለት እዚ ናይ ልሳን ነገር ቀሊል ይመስለና ኸውን ምስቲ ምንኣሳታ ልሳንና ስንእሽተይ ትመስለና ትኸውን እታ ንብድላ በደል ግን ዓብ ነገር እዩ ኣምልኽኡ ከንቱ እዩ ንኣምላኽ ዘምልኽ እንተመሰሎስ ኣምልኽኡ ከንቱ ኢልዎ እንድሕዳ ከምኡ ትደው ኢሉ ዘሎ ዝመስሎስ ከይወድቕ ይጠንቀቕ ድብሎ እዚኢታት እዩ ማለት እዩ ሕጂ ክንሪኦ ከለና ንኣምላኽ እምልኽ ኣለኹ እናበልና ልሳና ክንለጉም ዘይከኣለና ተደ ኮይኑ ዋላ ምድሓና ክነጥፍኦ ንኽእል ኢና ንምንታይ ተዳይና ክንመፅእ ከለና ሰብ ብልቡ ኣሚኑ ይፀድቕ ኢሉ ብኣፉ ተኣሚኑ ከዓ ይድሕን ኢልዎ ኣሎ
حجي اتي لبن افن حدي زخيد بلبي امينه امو دحان بافيس اي امنني مليسس اي تزاربوني زبحال نجر يلن اي سرحني حجي انتي كل غزي اي صنعال كان ات بملحس كات تزاربو نجر كالككمو اب مثالي انتي لولو سبك فرافو سناي يصقبيلو عند حد اسناي علميت كان ملحسكا سناي تزارب ببحري اغنى سناي كتزارب ايكوناتن بحرينا بعابي كفو سلا زخونه تناي لبنا نغر زغهدو ملحسناي حجم بقر نحنا بقويتا نزلنا سبات عند حد امنناتنا تغير كوينو ازينا صبو نغر كنزارب يزم عندنا مصحف قدس مالت نسمعتو نبرخت زخون ايلنال اذا زاربا زلخص نسمعو زلخص نبرخت دي كالون انتايلو والله نتزهان تقوم برزفرساكم زيكوانا زتوهبنا تقايلو تمبزحتو اقل قلوتنا بقافي ابت لبخا زلو سبكريو ايكل افكا مسكفت كاقن اسخا من مخانكا من النت كان تاي تعينت سبيخا سبكن ببكا يخيلي نحاد حدناون كن النابب نسي انا نكريستوس اب لبيان جيسي اللوخ النابل كن دحر ملحاسي كال زمسكرال لي كوينو اب قدم سبيخون اب قدم خالقوت كأمانو ايكليني سلازي ازناي لسان نجر ازي برتع نغاري خص عمد حنا زفرسنا نغاري اب قدم سب زيت امنا نزبلو بلبو يكونن ويون بغبر طرح يكونن قدام اي نغر بافي ن كريستوس كتكحدو انكلخا بغبر خا بغله طرح يكون كان تخدو مجمر يا خوشت خمس كحد كايو بزح نغرات بافك خا اندغنا مس بلكا بدحري خا تفحا امالتي سلاز ازنا ملحس نغر نعانا نحقي املخو ننبر علنا دينا ويس اينا نبرنا لنا ممزنينا كوينو نرخبو سلازي لساننا اندحر كن لوغم زين غيل كوينا نقابلنا تصرف زلمتنا سبات تدا كوينا ازي بحانت معالتي زتقفا اي كونا قنا اتوساني بحانت معالتك نوصنو نخيلينا انا ناي قويتاي كلو نقاريك انا قويتا كخون اللويلنا الناس اللنا منفس قدوس كاي دقفناي واسينا افنا اكند بزحم الزراب بزحم اسمع نقطب كنجمر كلنا الناس توعل ناس لين غير ابتنا املخ مخبار ابتك آلاتنا صرف زنبرة ناتي صقاز اللو نسمعت برخت صخون الناتك انا كنكيد عدل آلنا انتا دي كوين قنا ازي بحانت اللي تتغير نقرات ايكونا مسوس سناقن كان معالتنا معالتي نابقار ايا مسلو كنكيد نخئلينا بزخاني ناملخ املخو اللو خطبلنا اوا تملخاني ها اسخاب كنمسبتا امين كان نبلنا مالتي سلازي كل غزيزنا يلسان نغر أتقبئنا عن حاسبالو يد لينا أكزيابير يباركم آمين تباركي فيبو سكي أبزخيت أدالين تايتو سخل إزيابير أم لهم مسكن نتايلو سي تاك ألمن تغنحزا ناب أخذ من لسما حدا سب نيكزيابير أم لغة إيه انتبالي نلسانو قنا قتي او زيك إل انتخوني نغزار أسو دعا يتبرالو همبر أم لغة كنتيو أبزينا نزارر رزلنا سلازي أنو نتايليا لخص أبتي قداماي لبخه محلاوي ام مثالي 423 تايلو هيوت كابيات فلفلمو لعلو كله نلبخه حلو وين مهناتو لبنا عند حرزي حلينا يو افنا كملات لبي از زارب كم تحبت نختب له صنحت سلازي مجمري قدمي لساننا مقصصارنا نتي اب لبنا زلو زمنجو نغرينا كنحلو وزلنا دحريو ات لبنا عند حر حيزنا يو بقال املاح غيرنا عند حر حلينا يو صبو نغر كنفلفل اي نصقمنينا مالتي كلا اي نغر كا بصوم راسنا مقتا يدلينا كل غزي بصوم رسنا كنغت كلنا بصومنا باملاح كنقرب كلنا خا تاي خوني اتي فرينا يقيري مالتي سغاو نغرات اينه فلفلنينا مدراو نغرات اينه فلفلنينا تي كنافرنا زتحلو نغر يخون مالتي سالساي كا فلطت قال املاح كهلو وناخا علو مالتي ام مثالي 10 شوعات 20 شوعات اتي فلطت زلو قالاتو يقطب هدوء منفس زلو لباميو يلو انتاي زلو فلتات زلو قالاتو انتاي غبر يقطب يلو سلازي فلتات مهلاو كاع نكنافرنا انتاي كغبر خليو لغوام زلونا سبات كنكون يغبرنا اي مالتي رابعي موسان وي كاع متنقاق يدلينا امزمر داوي 34 10 كلته كساب 13 ترينايون هيوت صفطو صبق معالتات كري ازدل سب منيو يلو شعو بعلم اللي سولو ملحسكا كاب اكي كنافركاون كام مزراب طلمت حالو يلو املح مسكن من يزحلو الكان دحريلنا غزا رسنا نن غزا رسنا بعلاتنا ينان تخنقبر زلنا كنحلو زلنا حالو يلو زلو بزمالتي كالا اي نغر كاني
تا أبقى تقال دحر إنيها خا تبقى معالتتات كرئي زدالي إذا كان فرنا محلاو ناسي نعنا يتبقى معالتتات زمت علنا مالاتي تتقمس نقزع رأسنا كم زخونا خا أبزخايا ينقرن نالو مالاتي نامج رشا حمشيتي انتاي ليالوه مهدام أبقى داما يتقيمة توس شدوش تعسر تحدة هوري أبقى أولس نتقيمة توس كمعدو خلو كم زيلوه أتانا إمنات سب نسخاقنا كاب زهدام أمو ددح رزقك عملوخون إمنات فقرن تعقستن هدئات سعب بيلوه حجي مهدام بزوحو قزي كاب زموت كاب قلخ مسلنا خيليو قن كاب زوون كتحد مالكا كمن إسايت إمتو وسي دحر دأقالو السبات مجيوم تزاريبو موس كمن إسايمت أن كمن لسي خيليو قن كاب او مهدامو سي لسانو كلو قومي خيلي مالاتيو أبوتاتنا خزاربو خلو سنتاي بلو تزاريبو ميزاربو خامو تزاربا يقو بروخا زبهال مسلالو سلزي كابتم تزاريبو مالسي حماق مستزارب كاي خاسب حماق تزارب برسقلك حماق يتزاربني خا قن كابت حماق زي تزارب كاسبون انتا كتقبرال لكا حماق من انت خي تزاربي الكاسخا كتحدم كترحقون كمزل لكا ون عبزخن مهر نخيلينا سلزي مهدامون يواتي مالتي تبارخو كلهم بتعم زقرم غيركم غليسكم مالهم املاخ عزيزون عبزحيني بارخكم بحقي لسان ازياء اشقاريتيا مثالي تايلو ولو موتن هيوتن ابسلطان ملحاسيو تزفقراها افريا خبلعيو سلازي ام موت اللوها ويكا اب هيوتون مهلاوي كاليو مالتيو قلا قلا نتبتا دماني كمزيز ادال كزر زرور صان حتى دالي اللخو حادي ابك زي ابهير موكال مماليس كان دحرا ابك زي ابهير توكال كوينكا زي ابهير دما يدقفكايو قتهدم انتايلو باولوسي اب فيليبي 14:3 بتحايل زبن نخلو يخول انديلو سلازي زخيل تقام لخي محواتي أبق زي أبير كنوكل قال عيد ما لسانان أمرونان لبنان نقزي أبير بملؤو إذنات كايلنا خانعو موفاي انت رأهبنا يوسف بحق إقزي أبير يرديو أمزمور عسطو تشعة عسر تربعتي تزماراين تايلو قويتاي قالات أفين حسابات لبينا بكر ميخاس بهوق يخون الليلو سلازي قالات أفنان حساب لبنان بكر مقزي أبير أملاخو بهوق خوين زغل معاسو ترأيلنا لسانا أمرنا لبنا كل من أنا نجزي أبير كنو في اللو خلنا عيش لذي أملاخ كريد أنا كل معلتي كنت اللي جبعنا قال معلتها وقالوا من باب اتقال يسري كايو اتقال يلوت كايو اتقال يحدث كايو نتي تمهر كايو قال ما نجزي أبير أنت إذا قال سزاري بلو معلت أبي وتي نبلك مسيوات كان حركة السماء معن كتوهاد كيل كرمة سكاب كفو مزراب حلو كاي خل مالتيو قال ما بتحايل قالو زيتو كورا خفل صحف بحل فرما بزعبا لسان زملكة كل معالت مستنتان كتنصنع مقدال نتاتقسي انتاعت بلزي ابزعبا لسان كمزي سبلا الله سلازي كمزي متان كي كون مبارك اندابلك كل قزي بتقالت انتدع مستنتان ابزي حكا دماني بزوح كرد عكاي غل سألال كتب تساني حان عخا من تخي بدلسي نقال كابل بي عغور كوو إلو تزمار سلازي نعملاخ كي تبدلون تاي قبركا تقال معقتي وخونا كامالتيو تتكر اللقال قال حمشاي نتب دما كل غزي ننزارو بقالات سماعي كم زلوه مزكار زقازي اتزاري بيا لخو سلازي اب هيوت حوي اب هيوت حفتي انت كتمصيا النا كنحاسب علينا مالتي اب افيسون 425 حموشن انتايلو سلازي خان حاسوت نيو بلوا اكل حد حدينامو نفس وكفنا مسبصاي حق تزاربو يبل ام مزمور اسد حموش دخلتون اتبقن عنا زملاله صدقي زغبر بلبل ما حق زارب اب طالبي ازلاتا غداي مالتي اغزابير يمسكن سلازي كابتخوفو انت داري حقنا ابت صدقي ني املاخ دمان دحدا تملاليسنا بحقي بصدق نبر مالتي انت دا سئلنا فنو قال علنا خوينو كن بمعلت فرد ما نصبصاب كم نبلون اب ماتيوس 10 تغلتي 36 37 انا تصير ولو مالتي شاد شيتي غويتا ننزاربلو كلو مستو علن مردا انكبنا ازو تيرنا دما خنصلق بعنا زون فرنجي حنت قال الله زبلوا كل تاجزي حسب قد ما حنت زربا مزراب كايبلو ازي لبام طرحي خغبر زخلمو املاح تردي ان خلت ساعه دا حاسب ناسي تخفو كاب افنا كيوصسي كنحجز نخل مالتيو تي شوعيت بتعمل بيستن كفتنما بديلك ابتسمعك غزي يقريتا محتات تعمل حاسك كل شع حال نغير كتقبر كلا ويد ما املاح زي فتو نغير زغبرك هوينو سمعك خلو تقلاطيفك اب قد ما املاحن اب قد ما حوات كان دماني نسحة مقتا ويد ما يقريتا محتا دما ازي اغداس خمز خوني منياتو بدلك اسله تردعك ابي فيسون 4:30 حدن 30 كلتن تايبلالو بزلو مريرن ندرن قران تعتا عن صرفن مسكل خفات كبخاتكم يرحق له سلازي مثلا كرحق الك
ብንስሓ ድማ ክትቀርብ ኣለካ ማለት እዩ። ካልእ ቁፅር ሻምነይቲ መወዳእታ ዝገበርኳ ድማ ንኻልኦት ዝሃንፅ ዘተባብዕ ዘፀናንዕ ቃላት ንምዝውታር ጎይታ ክረድኣካ ድማኒ ምልማን ማለት እዩ። እዚኣ ድማ ኣብ ቆሎሴ ዘላ ኣንቢቤ በዚኣ ክወዳየ 4-6 ነብሶ ከፍ ከም ዝግባእ ከመይ ጌርኩም ከም ትመላለሱ ምእንቲ ክትፈልጡ ዘርባኹም ብጨው ተቓመመ ኩሉ ሳዕ ብፀጋ ይኹን ኢሉ እግዚኣብሄር ይመስገን። ስለዚ በዚ ከምዚ እንተደኣ ነርና እንተመላሊስናን ብሓቂ እግዚኣብሄር ክረድኣና ይኽእል እዩ። እንታይ ክንገብር? ንልሳና ክንገትእ ወይ ድማ ንልሳና ልጓም ክንገብረሉ። ከምቲ ፍራስ ብልጓም ዝግትኡ ንሕና ድማ ልጓምና እዚ ሕጂ ክዝርዝሮ ዝፀናሕኩ ከም ልጓም ኮይኑ ተሰሚዕኒ ማለት እዩ። ኣምላኽ ይመስገን። ስለዚ ኣብዚ እስከ እንታይ ከነመሓላልፍ ንኽእል ብዛዕባ እዛ ኣርእስቲ እዚኣ ፌቡ እንታይ ምበልኪ? ሓንቲ ሓሳብ ክዛረብ ይደሊ። ማለት ምስ መን ንውዕል ኣለና ብጣዕሚ ወሳኒ እዩ። ሰባት ብምስማዕ ኣዘይና ክንብል ንኽእል ኢና፣ ክንፅሎ ንኽእል ኢና። ስለዚ እንድሕድ ኣብ ጥቓና ተላጋፂ ሰብ ወይ እውን ልሳኑ ዘይለጉም ሰብ ወላ ኣማኒ ሓው ተባሂሉ ልሳኑ ዘይለጉም ኣዝዩ ተላጋፂ ሰብ ተፃራፊ ወይ መስሓቅ ተባሂሉ ሕማቅ ላግፂ ዘለዎ ሰብ እንድሕድ ምስኡ ንውዕል ኣለና ኮይና ሽዑ ወላ ንቃወሞ ኩሉ ግዜ ኣብቲ ኣኺድ ከይበልና ከማ ኢና ንኸውን። ስለዚ ምስማዕ ብጣዕሚ ወሳኒ እዩ። ጎይታ የሱስ ክርስቶስ ከዓ ብትሰምዖ ዘበለ ተጠንቀቁ ይልና ኣሎ። ስለዚ ኣዝና ክንጥንቀቕ የድለየና። ከምቲ ዝሰማዕናዮ መጠን ከምኡ ንሕና ከዓ እቲ ኣፍና ክኽፈት ይኽእል እዩ። ስለዚ ኣዝና ክንጥንቀቕ እዚ ኣለበዋ የሕልፍ። እግዚኣብሄር ይባረኽኩም። ኣሜን። ተባረኺ። እስኪ ኣብኡ ከለካ ካሕሳይከ እንታይ ትውስኸሉ? ራይ ኣምላኽ መስገን። ኣብ ያቆብ 3:8 እንታይ ይብለና? ሲ ግና ኸ ንልሳንሲ ሓደ ሰብ እኳ ክገዝኣ ኣይተኻኣሎን ንሳ ዘይተኣርፍ እክይቲ ዝቐትል ሕንዚ ዝመልአት እያ ይብለና። ንልሳንሲ ሓደ ሰብ እኳ ክገትኣ ኣይከኣሎን ይብለና። እንተ ፌቦ እንታይ ትብል ነራ? ሲ ክንውስን ግን ይግባኣና ማለት እዩ። መጀመርያ ክንገብሮ ዝግባኣና ነገር እንታይ እዩ? ንሕና ተበግሶ ክንወስድ ይግባኣና ማለት እዚኮይኑ ብናሓና ኣቕሚ ክንገብሮ ንኽእል ነገር ኣይኮነን። ክንውስንን ብድሕሪኡ ናብ ኣምላኽ ክንቀርብን እግዚኣብሄር ከኽእለና ክንፅልን ይግባኣና። ሽዑት ንየሱስ ክርስቶስ እቲ ካብ ሙታት ዘተንስኦ መንፈስ ነቲ መዋቲ ስጋና ህያው ይገብሮ። እቲ ንሰብ ዘይከኣሎ ንኣምላኽ ኩሉ ስለ ዝከኣሎ። ጎይታ ይባርኩም። ኣሜን። ተባረኽ። እስኪ ፀዲ ኣብዚ እንታይ ትውስኽሉ? እግዚኣብሄር ኣምላኽ ይመስገን። ብፍላይ በዚ ነገር እዚ ትሽገሩ ኣሕዋት ንሓትንሲ ምሳሌ ናይ ጥበብ መፅሓፍ ተባሂላ ትፍለጥ እንድያ ብዙሕ ነገራት ኣብኡ ንህወትና ክጠቕመና ዝኽእል ክዕርየና ዝኽእል ነገራት ኣሎ ሞ መፅሓፍ ምሳሌ ደጋጊምኩም ከተንብቡ ሓደራ ይብለኩም። ከምዚ ክንዘራረበሉ ፀናሕና እውን እንታይ ኢሉ ሲ ህወትካ ውኣ ትፍልፍል ሞ ንልብኻ እንታይ ግበሮ ሓልዎ ኢሉ ኣብ ምሳሌ። ስለዚ ንልብና እውን ክንሕልዎ ከም ዘለና ካልእ እውን ፍልጠት ቃል ኣምላኽ ካ ክህልወና ከም ዘለዎ ሓፈሻዊ ፍልጠት ቃል ኣምላኽ እውን የናግፍ እዩ። ካብ ኩሉ ዝጠብቀና ዘበለ ነገር የናግፈና የውፃኣና እዩ ሞ ኣብ ቃል ኣምላኽ እውን ክንፀቅጥ ከም ዘለና። ካልእ እውን ከምዚ ሓድነት ዝበለቶ ሲ እሳ ተዳልየላ ነይሮ ማለት እዩ። ሓደሓደ ግዜስ ሰይጣን ክንጋገ ይገብር ሞ ምስ ተጋገና ድማ ከሲሱ ሲ ካብቲ መንገዲ ኣምላኽ ክኣልየናስ ይደሊ እዩ። ግን ከምኡ ይኮነን ድኹማት ምዃንና ጎይታስ ይፈልጥ እዩ። ስለዚ ነቲ ጠበቃና ዝኾነ ደም የሱስ ክርስቶስ ከዓኒ ክንጋገ ከለና ከዓ ናብኡ ክንምለስ ከ ኣለና ብንስሓ ቀሪብና ድሕሪኡ ግን ክንምለስ ኣለና ካብቲ ጌጋና እምበር ከምዚ ተጋጊ ኣነ ክኽእለይ ክእልኒ እዚ ነገር ዝበሃል ዘሎ ከመይ ገይረ ኣነ ከምዚ ክኸውን ኢልናሲ ተስፋ ቆሪፅናስ ካብቲ ክርስትና ንየማን ወይ ንፀጋም ከነልግስ ከም ዘይብልና እውን ክላቦ ይፈቱ ማለት እዩ። ካልእ ነቲ ዘንበብናዮ ከነስተንትኖ ኣለና ኣብ ውሽጢና ክሓብር እንድሕር ኮይኑ ሲ ከነስተንትኖ ኩሉ ግዜ ብኡ ሕሰብ ኢሉ ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ብኡ እንድሕር ንሓስብ ኮይና ኩሉ እንትናና ኣእምሮና ልብና ኩሉ ነገር እንታይ ይኸውን እዩ ብኡ ይውረስ እዩ። ጎይታ ዕዚዝ ይባርኽኩም። ኣሜን። ተባርኹ ኩልኹም። ብሓቂ ኩሉ ትኽበሃል ዝግብኦ ኢልኩም ኣለኹም። ምናልባት ክልተ ነጥቢ እንተደኣ ክውስኽ ኮይነ እንታይ ይብል? ልሳን ዘይትዓርፍ እኪቲ ኣሞ ተደለየ ፅቡቅ ትገብር ተደለየት ከዓ ክፉእ ትዛረብ ማለት እዩ። ሲ ያዕቆብ ተዛሪብዎ ኣሎ ምናልባት ዝመፅእ ዘሎ ሰሙን ብዙሕ ክንዛረብ ኢና ብዛዕባኡ መሪርን ጥዑምን ነገር ከተውፅእ ትኽእል ልሳና። ግና እዚ ከምዚ ክትገብር ከላ ንሳ ንሕና እዚ ውዲታ ተረዲእና ወይ ከዓ ሓሳባ ተረዲእና ሲ ካብቲ ትምኒታ ዘበለ ኩሉስ ክንርሐቕ ወይ ድማ ክንሃድም ከም ዝግባኣና እዩ። ሓንቲ ሓንቲ ድማ ኣምላኽ እንተዳ ረዲእና ድማ ኣንደበትና ከዓ ክንበትእ ከኣኒ ክንጋደል እዚ ገድሊ እዩ ከም ዝግባኣና እየ ክብል ዝደሊ እስከ እግዚኣብሄር ኣምላኽ ነዚ ሎም መዓልቲ ተማሂርናዮ ዘለና ብሓቂ ኣተግበርቲ ቓል ክንከውን እንተደኣ ኮይና ወይ ድማ ልሳና ንገትእ ሰባት እንተደኣ ክንከውን ኮይና ሲ ኣምላኽ ክረዳኣና እስከ ሓፂር ጸሎት ክንገብር ኢና።
أبونا حجون دقيمنا نمسقنا كالنا بحقي بقال كان لبين لب حواتين سلة تزارب كايو كومون لب سمعت سلة تزارب كايو مسقنا كالخو ويتا أسكرد أنا كمتم لبامات نقالكا زيابير أملاخ أبلبو من دعقورو كابتخفو زحلون زخلكالون زنبرو نلسانهم دمازقوتون زيابير كم فقاركا زنبرون زمالالسون زنبرو نعاناون بزقوانزي لبامات دك اختقبرنا دقيمنا نتسلل لنا ويتا بنبلو بنقبرو خلو نعخاب بمفرحن أبكن مخاب بمنقطقاتن نسخة ترئي نسخة تسمع مخانو ها فليتنا دماغ زيابير أبو خنتحل كتريد أنا بشم يسوس كريستوس تسلل لخو آمين بروخاتي ينبقر نزلو معالتي تماهير نايو زلنا حدراخم حناون نفس وكفنا خلاتنا نتقال أبزخدنا يو زيابير لو معالتين اللبيز تزاريبوو إزخو قدو زقبان نمهيروني إزخير حقو زقبان نمهيروني إزخو قبرو زقبان نمهيرنين دابلنا نحواتنا خنكافلو حدرابل مانياتو حدخابتي نايوانجيل حدرا تسامعكايون زراقايو منقارن مزنتاون يمو نزيتو عم بسرات إزخان خلو سبكتنقرو حدران دابلنا نايلو من ملقتنا أبزي ودينا لنا أملاقتا فقرو بهوات كاتت أنحنا زمت زلو سومن بزمد أبزي كنراخ بينا تبارخو أبزر لخم موغزي أبير مسنب سوكفكم يخون آمين أقل قلتو نزدكو زلك محردك عن فقرقا زرس كخوين نايدل وين حال وني دمكايو دمكت يسوسي خاتتك سمعتنا عقل قلت دمس السلام نايخوم كتكتاتلو تسانيحكم بإنترنت نتكتاتلو عمر باب حبريتا www.salamna.org ترخبنا كم اوون بفيسبوك بيوتيوبن اب Voice of Salamna ترخبنا حدو رأيتو ويكا كتبر كتوو اتداليو حبريتا مزهل لوكم Voice of Salamna @yahoo.com إلكم سلدلنا صباح اتي كابزن كابتن زبل مدب كتك كتاتلو بخبري نعدمكم نزور هيوتي اترو بيدك I'm not afraid. I'm not afraid.